صلی اللہ۔ اے بات کرو، صلوات سارے مل کے پڑھو۔ سرکار وارث زمانہ دے ظہور واسطے مل کے صلوات پڑھو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد لعلی والصلاة علی والہا۔ فیا زیغم المہیمن یا ناصر النبی، یا دافع النوائب، یا قوة القوی، یا فارق الکتائب، یا قاتل الغوی، یا مصدر الغرائب، یا عالم الخفی، یا قاہر العدو، یا والی الولی، یا مظہر العجائب، یا مرتضیٰ علی، یا مرتضیٰ علی، ولی انت مقصدی، واللہ لا اقصر عن ذیلکم یدی۔ اما بعد، فقد قال علی بن الحسین علیہ الصلوٰۃ والسلام: بسم اللہ الرحمن الرحیم۔ ذات یوم استقبلت الکعبہ۔ صلوات۔ زندہ و سلامت رہو۔ 12، 14 دا صدقہ، ہر ݙکھ، ہر تکلیف، ہر بیماری، ہر وبا توں خالق محفوظ رکھے۔ جتنے مومنین مومنات کریم کربلا دے غم میں شریک ہو، خالق تہاݙا قدم قدم، ساہ ساہ عبادت شمار فرماوے۔ جنہاں مرحوم دے ایصال ثواب دی مجلس ہے، خالق انہاں کوں جوار کریم کربلا اچ جگہ عطا فرماوے۔ جتنے حاضرین، خالق تہاݙے مرحومین کوں والی کربلا دی شفاعت نصیب فرماوے۔ بانیان مجلس، خالق انہاں دے مال، رزق، صحت، ایمان اچ برکت عطا فرماوے۔ ہر سک دے موالی کوں 14 دا زوار بݨاوے۔ ساݙے وارث برحق دا جلد ظہور فرماوے۔ تہاکوں ساکوں سرکار دا سچا نوکر بݨاوے۔ صلوات ہکا پڑھو، سارے مل کے پڑھو۔ کتاب دا نام ہے انوار الہدایہ۔ راوی تیݙا چوتھا امام ہے۔ سرکار فرمائن، ذات یوم، ہک ݙینہہ، استقبلت الکعبہ، کعبے دیاں دیواراں چوں، کعبے دیاں کندھاں چوں ہک تکبر دی آواز بلند تھئی۔ تکبر ایسی چیز ہے جیڑھی اللہ کوں کہیں دی پسند نہیں۔ نبیاں دا تکبر، نبیاں دی میں وی اللہ پسند نہیں کریندا۔ تو کعبے دیاں کندھاں چوں ہک آواز بلند تھئی، من مثلی انا بیت اللہ فی العالمین۔ ایں کائنات اچ میݙے برابر دا کوئی گھر ہے؟ 14,000 عالم دے وچ میں اللہ دا واحد گھر ہاں۔ ہݨ کندھ دی آواز کون سݨے؟ دیوار دی آواز، کندھ سمجھدے ہو نا؟ اے جیڑھی ٻاہروں آئی کھڑی ہے کندھ، یا جیڑھا ساݙے اڳوں ٻہہ کے ایں ݙیہدا ٻیٹھے، لنگر ہی کھادی ٻیٹھے تے کندھ ہے۔ ساݙے کیتے او مشکل کندھ ہے۔ او کندھ اچوں آواز کون سݨے؟ اوں ذات سݨی جیڑھا گھر دا مالک ہے، جیندے کن کوئی نہیں سݨدا ہے، جیندے اکھیں کوئی نہیں ݙیہدا ہے، جیندی زبان کوئی نہیں ٻولیندا ہے۔ جیندے ہتھ کوئی نہیں ݙیندا اے، اس ذات سݨیا۔ آواز قدرتی، کعبہ، استکبرت، تکبر کیتئی؟ میرے خالق، تکبر تاں نہیں۔ میں تاں حق آکھے، کیا ایں کائنات دے وچ میݙے علاوہ کوئی گھر ہے جیڑھا تیݙا گھر سݙیجے، جیندو لوک گردناں جھکا ݙیون؟ فرمایا، میݙی مرضی میں آدم دو جھکوا چھوڑاں، میݙی مرضی ہے تیݙو جھکوا چھوڑاں۔ گھر اوندے اوندا جیڑھا اوندے وچ رہندے۔ جݙاں دا تیکوں بݨوائن یاد کر، میں لامحدود تیں محدود گھر اچ کریں رات گزاری ہے؟ توجہ ہے؟ یا علی، یا علی۔ ڈھیر سارا عرصہ تھی ڳئے ایں پاسے میں ڈھیر ساریاں مجلساں چکائن۔ تے انہاں ساریاں دا نچوڑ میں اڄ شروع پیا کرینداں تھوڑے ٹائم اچ۔ تے بقایا کوئی بچ ڳئی تے وت 13 کوں آوݨے۔ اللہ سرخرو کریسی سوڑ کپاں آلیاں کولوں۔ وگرنہ میں اتھاں پڑھے ٻہوں زیادہ تے پتہ نہیں کیا مسائل۔ کݙہیں کتھیں بندہ انسان ہے دور، وگرنہ ٻیا نہیں تے اے ݙو ترائے مجلساں تے میں کݙہیں نہیں چھوڑیاں۔ ممتاز خان دی مجلس ہووے یا ہک ݙو مجلساں ٻیاں وی ہن دوستاں دیاں۔ ہے میݙا خالق، توں اگر ایں کعبے چ نہیں رہیا، تیݙا گھر کوئی نہیں۔ اے سارے گھراں آلے ٻیٹھے نے، انہاں کوں گھر ݙتے نہیں، توں بے گھر ہیں۔ فرمایا، اگر میں رہݨا چاہواں، اوسعنی فی قلوب المومنین، میں رہݨا چاہاں، جیڑھا گھر میکوں پسند ہے، او ہے مومن دا دل۔ توجہ ہے؟ مومن دا دل، مجلس وچ ٻیٹھے ہوئے نیندر دا دل نہ، مومن دا دل۔ ہے میݙا خالق، تیکوں مومناں دے دل پسند ہن۔ میکوں فرما، میں انہاں کوں ݙساں، اے کیویں سجاون، قالین وچھاون، پرفیوم سٹن۔ فرمایا، میݙا بندہ، میں انہاں چیزاں توں بے نیاز ہاں۔ میں ایں واسطے نہ قالیناں چاہیدین، نہ میکوں کوئی کرسیاں، نہ صوفے، بلکہ انہاں کوں آکھ، اگر میݙے مطابق اپݨے دل کوں بݨاوݨا چاہندن، اے نگاہ چا رکھن میݙے گھر تے، بیت اللہ تے، مکہ معظمہ تے نگاہ چا رکھن، جیکوں جیکوں میں اتھوں کڈھدا ونڄاں، اے اپݨے دل اچوں کڈھدے ونڄن۔ جیکوں 13 دی رات دیوار شق کر کے میں اتھاں وساواں، اے دل اچ وسا چھوڑن۔ یا علی، یا علی۔ توجہ ہے؟ جیڑھا نعرہ مریندے ہو نا، اے ہوندا یا علی، ایندے اچ میں کݙہیں نہیں آکھیا وے ہتھ چاؤ رکھو، کیونکہ جیڑھے دور اچ اساں آ ڳئے ہیں، اساں گھنٹہ اوکھا ٻاہندے ہیں، تے جیڑھا بندہ سہارے تے ٻیٹھے غریب، او ٻیٹھے مجلس دی ہک رمز اچ۔ کوئی ہتھ ٻنھݨ کھولݨ آلی ڳالھ نہیں۔ زبان، ہتھ کوں اللہ پاک نہیں بݨایا، ایکوں پاک رکھݨا واجب ہے۔ اللہ نے جیڑھی شے پاک رکھی ہے، او ہئی زبان۔ اوندے اتوں آکھ چھوڑا کر، یا علی، ہتھ کھول تے بھاویں ٻدھی ٻیٹھا رہے۔ جی اڳلے دور توݨی ایہو ہتھ ٻدھے دی بجائے رسی ٻنھݨی پوسی، کیونکہ نہ ٹکر نصیب تھیوݨے۔ میں تہاݙے کول پچھداں بھئی 210 روپے جو پٹرول تھی ڳئے تے اڳلے دور اچ 300 تھی ویسی۔ اوندے بعد ٹماٹر نہ ملسن، آلو نہ ملسن، غریب دی غذا ختم۔ ولا ہکو لنگر آ بچسی جیڑھا حسین دے نال منسوب ہے۔ توجہ ہے؟ یا علی، یا علی۔ ہے میرا خالق، کیا میرے کولوں بلند مرتبہ کوئی ایسی زمین ہے؟ فرمایا، کعبہ، جیڑھے درجے تیکوں عظمت دے ݙتم، تیکنوں لکھ گنا زیادہ بلند ہے چوتھے آسمان تے، جیکوں قرآن دی زبان اچ بیت المعمور آہدن۔ توں کعبہ ہیں گناہگاراں کیتے، اتھاں سارے معصوم رہندن۔ ہر علاقے دا بندہ چاہندے ساکوں پیش نماز او ملے جیڑھا ساریاں کنوں نیک ہووے۔ لہذا باعظمت پیش نمازی کیتے میں ہک بتول دے پتر کوں زمین توں چائم۔ توجہ اچ ٻیٹھے ہو؟ یا علی، یا علی۔ میں عیسیٰ کوں انہاں دا خطیب بݨا ݙتے، پیش نماز بݨا ݙتے۔ اوندی عمرہ اتنی لمبی کر ݙتی می، اتنے تک او زندہ راہسی جے توݨی اوں کنوں ودھ بتول دا پتر نہ آسی، جیڑھا اوندا پیش نماز پڑھسی۔ اڄ عیسیٰ اڳوں، اتھاں عیسیٰ پچھوں۔ جاڳدے ٻیٹھے ہو نا؟ فرماتے 1 لکھ گنا زیادہ بلند بیت المعمور، تیݙے درجے بیت المعمور دے جمع کراں، 1 لکھ گنا زیادہ بلند میݙا عرش۔ انہاں تریہاں دے درجے جمع کراں، 1 لکھ گنا زیادہ بلند کرسی، لوح و قلم، سر چیسو۔ فرمیندے انہاں ساریاں دے درجے جمع کراں، 1 لکھ گنا زیادہ بلند۔ ایں کائنات دے وچ ہک سرزمین بݨائیم جیکوں دنیا دی زبان وچ کربلا آہدن۔ جاڳدے ٻیٹھے ہو؟ تو اتنا دعا کر چھوڑنا بڑی بات ہے۔ جئیں مقام کوں کربلا آہدن، میرے خالق کربلا، فرمایا ہا، اڄ کربلا آئے۔ ہک وقت آسی، اوکوں معلیٰ بݨاوݨ والی ہستی آسی۔ وت کائنات اچ ݙو معلیٰ ہوسن، ہک عرش معلیٰ، ہک کربلا معلیٰ۔ فرمایا، 24,000 نوری سال۔ نوری سال ہک اصطلاح ہے۔ اے روشنی دی جیڑھی سپیڈ ہے، رفتار ہے، اے ہے 3 لکھ کلومیٹر فی سیکنڈ۔ ݙینہہ ابھردا ہے نا، 3 لکھ کلومیٹر فی سیکنڈ اے روشنی آندی ہے۔ ہکو منٹ، منٹ توں گھنٹے، گھنٹے توں ݙینہہ، ݙینہہ توں وت ہفتے، مہینے، سال۔ اے کتھائیں کمپیوٹر ہی مک ویندن۔ اللہ فرمیندے 24,000 سال، عام سال نہیں، نوری سال۔ اس کائنات بݨاوݨ توں پہلے 4 ضرب 4 مربع میل اچ میں ہک جگہ بݨائی ہے جیکوں کربلا آہدن۔ فرمایا، ایں کائنات دے وچ سب توں پہلی زمین ہی کربلا۔ جݙاں دنیا ختم تھیسی تے قیامت آسی، اے ساریاں زمیناں توں ابتدا بھی کربلا، ہر زمین کوں فنا، بقا ہے تاں کربلا کوں۔ اے میرے خالق، ایں مقام تے سارے مومن پریشان تھی ڳئن۔ کیا کربلا ختم نہ تھیسی؟ فرمایا، ختم نہ تھیسی، بلکہ جݙاں قیامت آسی، میں اپݨے سید الملائکہ جبریل کوں حکم ݙیساں۔ توجہ ہے، ہک صلوات پڑھو ہاں۔ آؤ، بسم اللہ۔ فرمیندے، ایں کربلا میں جبریل کوں حکم ݙیساں۔ 4 ضرب 4، 16 مربع میل۔ ایں خطے کوں فنا کوئی نہیں۔ میں حکم ݙیساں، جبریل، ایں خطے کوں چا، ادھ خاک میݙے عرش تے سٹ، ادھ جنت دی چھت تے وچھا جو انہاں دی عظمت اچ اضافہ تھیوے۔ توجہ ہے؟ تہاݙے کولوں ہٹ کے میں کشے شروع کر ٻیٹھاں، اللہ چنڳائی کریسی۔ اے میرے خالق، اوضحنی، تھوڑی جہی وضاحت فرما نا۔ اتنا بڑا باعظمت مقام کربلا۔ فرمایا، کعبہ سݨ، من دفن فی ہذہ التربۃ، جیڑھا خوش نصیب ایں کربلا اچ دفن تھیسی، میں اللہ دا وعدہ ہے، جیڑھا ہی دفن تھیسی، ایں کربلا اچ جو بھی دفن تھیسی، شرط اے ہے گناہگار ہووے، 14 دا گستاخ نہ ہووے۔ توجہ ہے؟ گستاخ کیکوں آہدن؟ جیڑھا کھا کے بھونکے۔ فرمیندے گناہگار ہووے، 14 دا گستاخ نہ ہووے۔ فرمیندے میں اللہ دا وعدہ ہے، جتنا عالم برزخ ہے، ہر کہیں تے حساب و کتاب سختی ہوسی۔ جیڑھا کربلا اچ دفن ہے، اوندے تے سختی نہ ہوسی۔ میرا خالق، اے صرف کربلا اچ، اے اتنی بڑی کائنات، 14,000 عالم، دنیا دے کہیں کون اچ کوئی مرے، او غریب محروم رہ ڳئے۔ فرمایا، نہیں، میݙا قانون اٹل اے، میں دنیا دے کفناں دا مرکز بݨیساں کربلا کوں۔ دنیا دے وچ کوئی کتھائیں دفنیسی تے کفن پیسی کربلا دا۔ فرمیندے، للہ ملائکۃ ینقلون الاموات الی حیث یناسبہم۔ انہاں پوری دنیا دے مومناں کیتے جیڑھے کفن کربلا دا پیسن، فرمائے، میں کجھ فرشتے پیدا کریساں، 90,000 فرشتہ، جنہاں دا نام رکھساں نکال فرشتے۔ انہاں دی ڈیوٹی ہوسی ہر جمعے دی رات، اے پورا ہفتہ رہسن کربلا اچ، اے طواف کریسن حسین دی ضریح دا، تے مغفرت دی دعا منگیسن اوندے منݨ والیاں کیتے۔ ہر جمعے دی رات اے اتھوں پرواز کریسن، اتھاں اتھاں ویسن جتھاں او مومن ستا پئے جیڑھا کفن پاتی پئے کربلا دا۔ فرمیندے اتھوں انہاں کوں چا کے اتھاں ونڄ کے سمائیسن جتھاں اکبر دا بابا وسدا ہے۔ توجہ ہے؟ پریشان تاں نہیں وے تھی ڳئے؟ یا علی، یا علی۔ ڳالھ اتھیں رکیندا پیاں اس واسطے کیونکہ مولا دے کافی مداح خوان ہن تے کہیں یاد ݙیوایا چا، کیونکہ اے موضوع بندے سݨدے گھٹ ودھ ہن۔ کہیں یاد ݙیوایا چا تے 13 کوں جیندے جاڳدے اسیں آ اپڑیوسے تے اتھاؤں اڳاں شروع چا کریسوں، تاکہ پتہ لڳے کربلا آہدے کیکوں ہن۔ خالق تیکوں گھن ونڄے نا کربلا۔ بین الحرمین، ݙو سرداراں دے درمیان جیڑھی جاہ ہے نا، ہک دل اچ بڑی حسرت آندی ہے۔ ہو سڳدے ہر مومن کوں آوے، میݙے دل اچ اٹھدی ہے کہ کافی وسیع و عریض مقام ہے بین الحرمین۔ حسرت اے آندی ہے، او مالک کربلا، کیا تھی پووے ہا، اتھائیں دھی یا بھیݨ کوں قبر دی جاہ چا ݙیویں ہا۔ جیڑھا مومن ہی آوے ہا نا، او گزردی جاہ تے آکھے ہا، حسین دی ٻچڑی، تیݙے بابے دی شہادت دے وݙے ارمان۔ اجرک ملا سوہݨا استقبال کیتے ہی۔ اللہ ڄاݨدے جاگیراں دا مالک، دھی شام، بھیݨ ہی شام۔ سادات غیر سادات 78 ݙینہہ، تیݙے سݨے ہوئے واقعات ہن۔ میں کوئی اے نویں ڳالھ نہیں جو میں آکھاں میں شروع پیا کرینداں۔ 78 ݙینہہ اکبر دی بارات رہی ہے کوفے، شام اچوں خط آیا، قاصد دا نام ہے حارث بن وقیدہ۔ خط پہنچا تے محمل ٹر پئے۔ 20 دی رات اے محمل گزرے کربلا دے نالوں۔ اس حالت اچ ہن، سجدے سر، رفع یدین اچ ہتھ۔ اتنا پچھے سجاد، انی اشم رائحۃ ابیک، اڄ میکوں تیݙے پاک بابے دی خوشبو پئی آندی ہے۔ اماں جتھوں گزردے پئے ہیں، اے تیݙے کھٻے پاسے کربلا ہے۔ اللہ ڄاݨدے، اوں حالت اچ اتنا آکھیس، حسین، وعدہ اڳے ہی کیتا ہم۔ علی دی دھی وت ہی وعدہ پئی کریندی، جیندی ریہم۔ میݙے علم اچ ہے تیݙا کل چہلم ہے۔ وارثاں آلیاں دے چہلم تھیندے رہندن۔ اللہ ڄاݨدے مقدر علی دیاں دھیاں دا۔ کل تیݙا چہلم ہے، جیندی ریہم۔ امت کرݨ ݙتا تاں آندے سال آ کریساں۔ حارث ابن وقیدہ آہدے، میݙی ڈیوٹی لڳ ڳئی۔ تئیں قافلے دے نال رہݨا ہے، توں مہمان ہیں، جتھاں قیام تھیوے، قافلہ رات گزارے، تیݙی ڈیوٹی ہے، سر ہوسن صندوقاں چ، تیں صرف سراں دا پہرا ݙیوݨا ہے۔ اے آہدے پہلی رات 22 صفر دی رات ہئی، سر آ ڳئن صندوقاں چ۔ شمر ملعون تالے لائے، چابیاں چا کے ٹر ڳیا۔ دیر دے بعد انہوں چن طلوع کیتا۔ اے آہدے صحرا اچ میں نگاہ کیتی، سپاہی سم ڳئن، مسافر سم ڳئن، نہیں ستیاں تاں ݙو ہستیاں۔ ہک او ہستی ہے جیڑھی 9 مݨ زنجیراں دے مصلے تے متھا لائی پئی ہے۔ ݙوجھی ہستی نہ مرد نہ مستور، ہک چھوٹی ٻچی ہے۔ اللہ ڄاݨے کیہی مجبوری اس، ہتھ ٹیک کے نہیں اٹھیندی۔ سر چا کے میݙے ݙیہدی ہے، وت سم پوندی ہے۔ آہدے کجھ دیر دے بعد میں اپݨا مقام چھوڑیا۔ میں ݙٹھا بھئی ٻچی کس واسطے ݙیہدی ہے۔ میں چند قدم دور تھی کے گزریاں۔ میں کناں تے میں آواز ہئی، میݙا اللہ، جݙاں دا میݙا بابا اوکھا لتھا ہے، میݙا خالق، میں تیݙے اتے کوئی سوال نہیں کیتا۔ شالا ایں سپاہی کوں نندر آ ونڄے۔ ہک دفعہ میں سکینہ پیو کوں ݙیکھ گھناں۔ اڄ 40 ݙینہہ تھی ڳئے، میں بابے دی زیارت نہیں کیتی۔ اے تے میں سوچیا، اگر میں ہٹ ونڄاں، اے ٻچی کوں کون ݙسیسی کتھاں ہے تیݙا بابا؟ اے آہدے میں کرسی چا کے دور ونڄ ٻیٹھاں۔ میں ݙٹھے اوکھے اوکھے اٹھی۔ اوں پاسے ݙٹھس جتھاں سامݨے نمازی سجدے چا۔ اوں پاسے رخ کر کے آہدے، سجاد، میں بابے کوں ملݨ پئی ویندی ہاں۔ دعا کریں شالا بابا ہی مل پووے تے میکوں ملدا شمر ہی نہ ݙیکھے۔ صندوقاں دے درمیان آ ٻیٹھی۔ دوزانو تھی کے اچا ٻولݨا نہ۔ اے او خاندان آ جیڑھا اچا قرآن ہی نہ پڑھدے۔ بڑی آہستہ جہیں آواز نال سݙیس، بابا، بابا، تیݙی یتیم دھی آئی ٻیٹھی ہاں۔ بابا، تیݙی اللہ راسݨ دھی آئی ٻیٹھی ہاں۔ آہدے میں ݙٹھے اچانک ہک صندوق دا ڈبہ کھلے، طار رأس الحسین، حسین دا سر فضا اچ ہے۔ جھولی بݨا کے آہدے، دیر نہ کر، ہݨ اے سپاہی جاڳ ویسن۔ منت لا، آ میݙی جھولی چ لہہ آ۔ آہدے سر جھولی چ لتھے، رت ریت اچ ریش رنگین۔ ریش تے بوسہ ݙے کے آہدے، ابت انظر الی اذنی، اکھیں کھول، ہک دفعہ میݙے کناں دو ݙیکھ، میݙے کن ݙکھدے نی، او میݙا اللہ راضی بابا، میں سم نمی سڳدی، او میݙا مسافر بابا۔ اجر اکبر اللہ، اس غم دا صدقہ خالق کہیں غم وچ نہ رواوی۔ سادات غیر سادات، اے آہدے جݙاں وینڈ کیتس نا، میں اپݨا مقام چھوڑیا، سوچم متاں کوئی سپاہی ݙیکھے، میکوں ڈیوٹی توں ہٹا چھوڑیسن۔ میں قدم چائن، اس علاقے دے شریفاں، شالا خدا ݙریاں کوں نہ ݙراوے۔ اے آہدے قدم چائم، آہٹ سݨس، سر چائس، اوکھے اوکھے مڑ کے میکوں آندا ݙٹھس، اتھاؤں آکھیس، عبد خدا، مسلمان ہیں؟ ہاں بی بی، مسلمان ہاں۔ کیندا کلمہ پڑھدیں؟ مدینے آلے محمد دا۔ آہدے جیندا کلمہ پڑھدیں، اوں دا واسطہ ہی میکوں ماریں نا، میں سیدزادی ہاں۔ میں وعدہ کریندی ہاں، ولا بابے دا ناں نہ چیساں، میں ولا بابے دا سر نہ چیساں۔ اڳے ہی شمر اتنا مارے، میں بابے کوں سݙݨا چھوڑ ݙتا ہے۔ آہدے میکوں اتنا ترس آئے، میں اتھاں ہی رک ڳیاں۔ میں کہ بی بی، اتنا وعدہ کر، جݙاں بابے کوں ملیں اچا نہ روویں۔ میں وعدہ کرینداں، میں تیݙے تے ظلم نہ کریساں۔ آہدے جݙاں میں لفظ آکھن نا، آہستہ جئی آواز ہے، توں جو میکوں نہ مریسیں، توں شامی نہ ہیں۔ اس غم دا صدقہ خالق کہیں غم وچ نہ رواوی۔ اے آہدے اوں ݙینہہ توں گھن کے شام تک پورا رستہ ݙینہہ گزردا بن پلاݨے اٹھ تے رات کوں ٻیٹھی رہندی پیو کوں چا کے۔ 13 ربیع الاول فجر the time, ہک عیسائی پادری دے باغ اچ، قسمت دی بات ہے، باغاں دا مالک ہا، اولاد نرینہ کوئی نہیں۔ ہک دھی ہئی، او بھی اکھیں توں نابینا۔ درمیان اچ ہک جھونپڑا پایا، اوں چا ٻلہاویا، ٹر ونڄیا۔ اے قافلہ پہنچے، اڄ پہلی دفعہ سیدزادیاں کوں چھاں تے ٻہݨ دا موقع ملے۔ ہر کوئی چھاں تے ٻیٹھے، ہک مستور ہے جیڑھی ٻیٹھی نہیں۔ سجاد پچھے، اماں آ ٻہہ۔ آہدے میݙا لال ٻہاں تاں سہی، میکوں ݙسا، اے جو ساری چھاں ہے، کتھائیں دھپ ہی ہے؟ اجرکم اللہ۔ اس غم دا صدقہ خالق کہیں غم اچ نہ رواوی۔ اے عیسائی آیا، ٻچی کوں ٻہا کے ٹر ڳیا۔ ٻچی روایت کریندی ہے، فجر the time, اکھیں توں ݙسدا کجھ نہیں۔ یا اچانک میݙے کناں تے کہیں دے رووݨ دی آواز، کہیں ٻچے دا ویݨ آندے، چاچا، جݙاں دی تیں زین چھوڑی ہے، میں اجڑ ڳئی ہاں۔ کنوں آواز آندی ہے، ماما، ترائے ݙینہہ توں بخار ہے تے میں تسی ہاں۔ آہدے ویݨ سݨ کے ایݙا میں گھبرایاں۔ گھبراندے ایویں دیوار تے آسرا کریندے، دروازے تے آ کے خوف توں اپݨے پیو کوں سݙیس، بابا! بابا۔ جݙاں تریجھی ہکل ماری ہے نا ٻچی، سڄے پاسے ہک ٻچی دی آواز ہے، بی بی، کیکوں سݙئی؟ اپݨے بابے کوں۔ آہدی ملک کوں کے آہدن؟ آہدے شام آہدن۔ آہدی شام اچ کوئی ٻچی پیو کوں سݙے، اوکوں مریندے نہیں؟ نہ بی بی، کیوں مریسن؟ آہدے وت میں سݙیا نہ، میں تے پیو دی لاش دو اشارہ کیتا۔ جیندا دل آہدے اوہو ظلم کریندے۔ سادات کرے سادات، ٻچی قریب آ کھڑی۔ بی بی کتھوں دے وسدے ہو؟ مدینہ۔ میں یتیم ہاں، مسافر ہاں، منت کریندی ہاں، لہٰذا تیݙے باغ اچ ٻہہ ڳئے ہیں۔ منت ایہا کریندی ہاں، جے توݨی ٻیٹھی ہیں اپݨے بابے کوں نہ سݙیں۔ کیوں نہ سݙاں؟ آہدے توں سݙیندی اپݨے بابے کوں، تیݙی آواز میں یتیم نال ملدی ہے۔ میݙا مرج البحرین دا موتی بابا اکھیں کھول ݙیندے، ہک ہک مستور دی جھولی اچ ݙیہدے کتھاں ٻیٹھی ہے میݙی اللہ راسݨ دھی۔ آہدے بی بی تے مستوراں کتھن؟ او سامݨے۔ آہدے بی بی میݙے اکھیں کوئی نی۔ اکھیں کوئی نی، علاج نی وی کرایا؟ آہدے لا علاج، ہکو علاج ہے، کوئی مسیح ہووے جیڑھا اکھیں عطا کرے۔ اس علاقے دے شریفاں، او کریم کریم ہوندے بھاویں اجڑ ونڄے۔ حسین جیہاں کریم دی دھی آئی۔ آہدی بی بی اکھیں گھنوا ݙیواں؟ ایں قسمت نال ایں باغ اچ ہک کریم آ ڳئے، ہک فخر مسیح آ ڳئے۔ آکھیں تاں تیکوں اکھیں گھنا ݙیواں۔ آہدی بی بی اکھیں گھنا ݙیسیں، جیڑھا کجھ آکھسیں میں پیش کریساں۔ چند قدم پچھاں چا کے آہدے میں سوالݨ نئیں، اگر اکھیں گھنا ݙیواں ہکو وعدہ کر، جتنے تک میں شام اچ رہساں توں میکوں بھیݨ سݙیسیں؟ اجرک من اللہ۔ بی بی بھیݨ سݙیساں۔ فرمایا ہتھ ودھا نا، میݙے ہتھاں تے ہتھ رکھ۔ سر چیسیں رووݨ تیݙے مقدر دا، ہتھاں تے ہتھ آئن، ٻچی ہتھ رکھن تے ہتھ چائن۔ بے آس تھی کے اصغر دی بھیݨ پچھے، نئیں ڄلدی؟ بی بی غرض میکوں اے، ہتھ کیوں چائے نی؟ میں لفظ آکھݨے، پتھر نی مارݨا۔ آہدے ہتھ ایں واسطے چائن، میکوں جو اکھیں پئی ݙیویں نی، تیݙے ہتھاں چ رسیاں کیوں ہن؟ فرمایا جݙاں اکھیں مل ونڄنی وت ݙیکھ گھنیں کیندے ہتھ اچ رسیاں ہن، کیندے ہتھ کتھاں پابند ہن۔ اللہ ڄاݨدے نال گھن کے سانگ دے تلے آ کھڑی، بابا! اے شام دی وستی بھیݨ بݨائیم، بابا اصغر دی نادانی دا واسطہ، ایکوں اکھیں عطا کر۔ ٻچی سر چا نا، ٻچی آہدی میں سر چائے، ہتھ ودھائن، ہتھ نیزے تے آئن، میݙا جسم کمبے۔ کہ نیزہ، اے ایندے بابے دی سواری ہے، ایندا مقصد جسم نہیں سر ہے۔ اللہ ڄاݨے روز جو لہیندے ہوسن، اے دھی جیندی کیویں ودی ہے۔ آہدے میں سر چایا تے خون شفا دا ہک قطرہ میݙی پیشانی تے آئے تے میں جلدی نال انج کر کے اکھیں تے ملئے، اکھیں تے ملے تے نور ملئے، نہ ملے ہا اے نور۔ میݙی پہلی نگاہ، میں ݙٹھے سامݨے قافلہ، جیندے جتنیاں مستوراں ہن ساریاں زخمی، جتنیاں بیبیاں ہن ساریاں دے ہتھ اتھاں پابند ہن۔ کہیں مستور دی آواز آندے، حسین بھیݨ شام آ ڳئی ہئی۔ آہدے اتنے تائیں میں ݙٹھے ہک بی بی دھپ تے ٻیٹھی ہے، سݙ کے آہدی، معصومہ! جی اماں۔ اے ٻچی کوݨ ہے؟ اماں بھیݨ بݨائی، میکوں نہ ملیسیں؟ ٻچی او سامݨے ݙیکھ، جیڑھی دھپ تے ٻیٹھی ہے میݙی ماء ہے، آ اوکوں ملی ونڄ۔ ٻچی میں چہرے تے ݙیکھ کے آہدے، تیݙی ماء ہے تاں چھاں تے کیوں نہیں ٻاہندی؟ آہدے ایہا ڳل اوندے کولوں پچھیں۔ قریب آئی، تݙیاں ٹیک کے اصغر دی ماء اٹھی، پیشانی چم کے آہدے، بھیݨ بݨائی؟ ہاں بی بی۔ فرمایا، اے ملک شام ہے؟ ہاں بی بی۔ گلستان غریباں ڄاݨدی؟ بی بی سݨیا ہم، ݙٹھا نم، واتی کہیں توں پچھ گھنساں۔ فرمایا، اساں چند ݙینہہ دے مہمان ہیں، اساں ٹر ویسوں، اے جیکوں بھیݨ بݨائی، ایں شام اچ ٹکݨا ہے۔ تیݙی منت کریندی ہاں، ٻیا نہیں، ہر جمعے دی رات ایندی قبر تے ݙیوا ٻالیں، میں مدینے تے یاد ہی ویساں، میݙی سکینہ بے وارث نہیں۔ اجر اللہ، انوں لفظ مکن، انوں عیسائی پہنچائے، سڄے سیں میݙی دھی کن ڳئی؟ بابا آندی پئی آ۔ میݙی دھی تیکوں تاں نظر کجھ نہ آندا۔ بابا ہک مسیحا ہے جیں میکوں اکھیں ݙتن۔ کہ سید اتھائیں کھڑ، میں آندا اوندا شکریہ ادا کراں۔ اللہ ڄاݨدے تیݙے رووݨ کیتے ایہو لفظ کافی ہے۔ ٻچی دوڑ پئی ہے، پیو دا دامن پکڑ کے آہدے، مریم دا واسطہ ای، کنڈ کر، کہیں دا شکریہ ادا کریسیں؟ جیں میکوں اکھیں ݙتن، انہاں بھیݨیں دیاں چادراں کوئے نہیں، اوندی دھی دے کن زخمی ہن، اوندے چھوٹے